السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي النيفو 5 اني دو لونسينيومون بريمير. هذا الدرس هذا من كتاب قلنا pour communiquer en français. هاد الدرس غادي يكون ديال الغرامير، غادي نشوفوا فيه لي تيب دو فراز، غادي نشوفوا لا فراز ديكلاراتيف اي لا فراز انتيروغاتيف، لي باج 48 و 49 ديال لونيتي 2. اذا كما تشوفوا هذا هو الدرس ديالنا في الكتاب المدرسي. قلنا غادي نهضروا على لي تيب دو فراز. كما تعرفون لي تيب دو فراز عندنا 4 ديال لي تيب. غادي نشوفوا في هذا الدرس هذا الدرس الاولاني غادي نشوفوا فيه جوج ديال لي تيب، نشوفوا فيه لا فراز ديكلاراتيف اي لا فراز انتيروغاتيف. اذا نمشيو ان شاء الله لجوبسيرفي جو ديكوفر، نحاولوا نقراو هاد لي فراز اللي عندنا هنايا ونحاولوا نجاوبوا على لي كيسيون باش نفهموا الدرس ان شاء الله. نحاولوا نقراو. Les enfants ont-ils des droits, Samira? Bien sûr, ils ont plusieurs papas. Tu m'en citais deux. Un enfant a droit à la vie. Il a aussi droit à une bonne éducation. إذا كما شفتوا هنايا عندنا واحد لي فراز اللي فيهم واحد لو بير ولا ان بابا اللي تيهضر مع بنته اللي سميتها سميرة، تيسولها وهي تتجاوبو. إذا كما تشوفوا عندنا دي كيسيون تما، عندنا واحد دو كيسيون وعندنا دي ريبونس. نمشيو للسؤال الاول. قال كيل سون لي بيرسوناج دو سو ديالوج. اذا شكون هما لي بيرسوناج، شكون هما الشخصيات ديال هاد لو ديالوج؟ اذا سميرة اي سون بير. اذا شنو غادي نكتبو؟ غادي نكتبو لي بيرسوناج دو سو ديالوج سون سميرة اي سون بير ولا سون بابا. كتبتو سون بير صحيحه، كتبتو سون بابا صحيحه. نمشيو دوزيام كيسيون. قالك دو كوا بارلتي، علاش تيهضروا؟ اذا تيهضروا على لي دغوا دو l'enfant ولا des enfants. إذا il parle des droits des enfants، تيهضروا على حقوق الأطفال ولا حقوق الطفل. نمشيو للسؤال 3. قال كي بوز دي كيسيون اي كي فورمول دي ريبونس. شكون اللي تيطرح الأسئلة وشكون اللي تيصاغ الأجوبة؟ إذا اللي تيطرح الأسئلة هو لو بير دو سميرة واللي تتجاوب هي سميرة. إذا شنو غادي نكتبو؟ لو بير pose des questions et Samira formule des réponses. Oula, le papa pose des questions et Samira formule des réponses. Oula, et sa fille formule des réponses. إذا درتو سميرة ولا sa fille بجوج صحاح. نمشيو للسؤال 4. Quel est le type des phrases dites par chaque personnage؟ إذا بالنسبة chaque personnage، بالنسبة لو بابا كيقول لنا des phrases ولا des questions اللي هما شنو هما؟ Ce sont des phrases interrogatives. وبالنسبة لسميرة تتجاوب دي ريبونس. إذا ce sont des phrases تتعطينا معلومات. إذا ce sont des phrases déclaratives. إذا les phrases dites par le père sont des phrases interrogatives et par Samira sont des phrases déclaratives. نمشيو دابا je manipule et je réfléchis. السؤال الأول قالك par quoi commence la première phrase et par quoi se termine-t-elle؟ إذا la première phrase فيها les enfants ont-ils des droits Samira؟ إذا تتبدا لنا il commence par une majuscule et se termine par un point d'interrogation. تتبدا لنا بماجيسكول وتتسالى بعلامة استفهام. نمشيو للسؤال الثاني. قالك à quoi sert cette phrase؟ لاش تتصلح هاد لا فراز هادي؟ elle sert à poser des questions. تتصلح لنا باش نطرحو فيها الأسئلة. السؤال 3. repose d'une autre manière cette question. إذا داك السؤال نعاودوه بطريقة أخرى. إذا كما غادي تشوفوا كاين بزاف ديال الطرق كما غادي نشوفوا في القاعدة إن شاء الله، ما غاديش نحاولوا نحرقوا المراحل. إذا غادي نحاول أنا ندير لكم هاد لا فراز، دخلت لكم عليها اسكو. إذا دخلت على داك لا فراز دخلت عليها اسكو، لا لوكسيون اسكو دخلتها على داك لا فراز هذيك وحاولت ندير لكم نعاود لكم هاد لا كيسيون. إذا اسكو لي زونفون اونتيل دي دروا سميرة. نمشيو للسؤال 4. كيل est la réponse de Samira à cette question؟ باش جاوباتو سميرة قالت ليه bien sûr ils ont plusieurs papas. نمشيو للسؤال 5. قالك par quoi commence cette phrase et par quoi se termine؟ هاد لا فراز هادي اللي جاوبنا عليها bien sûr ils ont plusieurs papas. إذا باش تتبدا بماجيسكول وتتسالى ببوان. إذا
il commence par une majuscule et se termine par un point. السؤال 6 قالك à quoi sert cette phrase لاش تتصلح هاد la phrase هذه إذن elle sert à déclarer une opinion, une information, une pensée etc. نمشيو للسؤال 7 قالك d'après le titre comment appelle-t-on chacune de ces deux phrases إذن شنو جاي تسماو هاد les deux phrases إذن la première تتسمى la phrase interrogative هي la question و deuxième تتسمى la phrase déclarative. ونمشيو للسؤال 8 قالك relie le reste du dialogue بوي relève غادي نحاولو نقراو لو ديالوغ نكملوه نحاولو نستخرجو واحد الجملة واحدة أخرى une phrase interrogative une phrase déclarative. إذا عندنا واحد لا كيسيون واحدة أخرى تما غادي نحاولو نكتبوها اللي هي peux-tu m'en citer deux. إذا هذه phrase interrogative وعندنا كذلك phrase déclarative كاين عندنا جوج وحدين أخرين إذا نكتبو وحدة فيهم un enfant a droit à la vie ولا اللي كتب لينا il a aussi droit une bonne éducation حتى هي صحيحة. نمشيو للقاعدة ولا جو روتين قالك la phrase déclarative sert à déclarer une opinion, une information, une pensée, etc. Elle se termine toujours par un point. تتسالنا دائما par un point. Exemple, l'enfant a droit à un nom et à une nationalité. La phrase interrogative sert à poser une question et elle se termine par un point d'interrogation. تتسالنا point d'interrogation. هي تحاول تطرح لنا سؤال. Exemple, quels sont les droits de l'enfant? On peut formuler une phrase interrogative en utilisant ممكن نديرو une phrase interrogative إما ممكن نديرو لانطوناسيون. إذا تنبدلو تتبقى لنا نفس لا phrase تنبدلو غير اللحن ديالنا بحيث إلا قريناها بحال كيما عندنا تما tu connais les droits de l'enfant. إذا كانت عندنا لا phrase هي tu connais les droits de l'enfant. إلا ولينا نديروها كيستيون غادي نديرو tu connais les droits de l'enfant. إذا تنبدل غير اللحن ديالي لانطوناسيون تتسمى. لا لوكيسيون هي لا لوكيسيون اسكو تنحاول ندخل عليها اسكو tu connais les droits de l'enfant. تنديرو عاوتاني في لانفيرسيون دو سوجي. لانفيرسيون سوجي فيرب تنحاولو نديرو لو فيرب هو الاولاني ولو سوجي الثاني. tu connais تتولي لنا connais-tu. إذا connais-tu les droits de l'enfant ولا l'utilisation des mots interrogatifs tels que où, quoi, comment, qui, que, quel, quand, pourquoi. هادو تنستعملوهم إلا بغينا بحال دابا où تنطرحو إلا كان عندنا المكان كوا شكون comment يعني الطريقة لا مانيير كي تنهضرو على شكون كذلك وكو كذلك وكال إلا بغينا نعرفو شكون وكون هو الزمان و pourquoi تنعرفو علاش. إذا exemple comment tu t'appelles où habitez-vous quand viendras-tu chez nous. إذا هادو بعض لي زيكزامبل. نمشيو لجو مونطرين قالك j'écris le type de chacune des phrases suivantes. Est-ce que tu respectes les droits de l'enfant. إذا هذه c'est une phrase interrogative. Les enfants doivent bénéficier d'une bonne éducation. إذا c'est une phrase déclarative. Connaissez-vous vos droits et vos devoirs. Phrase interrogative. Les enfants ont droit à l'alimentation, au logement et aux soins médicaux. Phrase déclarative. Je mets à la fin de chaque phrase le signe de ponctuation qui convient. نديرو إما نقطة ولا علامة استفهام. إلا كان سؤال نديرو point d'interrogation. إلا كانت phrase déclarative نديرو point. Oui, je bénéficie de tous mes droits. إذا point. Pouvez-vous nous parler de nos devoirs. عندنا هذه point d'interrogation. عندنا l'inversion ديال sujet. pouvez-vous. Comment peut-on garantir les droits des enfants. إذا comment عندنا فيها les mots un mot interrogatif اللي هو comment. إذا عندنا question. Effectivement, chaque citoyen doit bénéficier de ses droits et exercer ses devoirs. إذا عندنا point. Je transforme les phrases déclaratives suivant en phrases interrogatives. إذا نحاولوا نديروا لا transformation باش نرجعوهم دي كيسيون. قلنا راه بزاف ديال لي ريبونس غيكونوا صحاح. باغ اكزومبل انا درت لكم سي زونفون نحاول نستعمل لكم سي زونفون سون كونطون. اذا انا شنو درت لكم هنايا سي زونفون سونتيل كونطون. اذا حاولت ندير لكم لانفيرسيون ديال سوجي فيرب ديال سونتيل. سون درت عليها دخلت عليها il دخلنا sont-ils. Ces enfants sont-ils contents. B. Tu exerces tes devoirs. إذن
tu exerces tes devoirs حاولت نبدل غير لانطوناسيون، خليت الجملة هي النيت وحاولت نبدل لانطوناسيون ودرت علامة استفهام ولا بوان دانتيغوغاسيون. إذا ممكن كاين اللي غادي يكتب exerces tu tes devoirs ولا est-ce que tu exerces tes devoirs. إذا هادو كاملين صحاحين. Vous recevez des soins médicaux. إذا recevez-vous des soins spéciaux ماشي médicaux spéciaux. إذا هذه parmi les réponses. ممكن كاين اللي غادي يديروا est-ce que vous recevez les soins des soins spéciaux. كاين اللي غادي يخلي نفس لا فراز ويدير ليها غير علامة استفهام غادي يقول vous recevez des soins spéciaux. إذا نتبدل غير لانطوناسيون. نمشيو للدي elle respecte les droits des autres. إذا نديرو est-ce qu'elle respecte les droits des autres ولا كاين اللي غادي يكتب respecte-t-il les droits des autres ولا كاين اللي غادي يخلي لا فراز يقول elle respecte les droits des autres. إذا كاملين صحاح. نمشيو دابا الجو ميفالو. قالك j'écris le type de chacune des phrases suivantes. À quelle date la déclaration des droits de l'enfant a-t-elle vu le jour. إذا وقتاش. هذه c'est une phrase interrogative. Nous bénéficions d'une alimentation saine. C'est une phrase déclarative. Tu possèdes un joli logement. C'est une phrase déclarative. Quels sont tes devoirs envers ton pays. C'est une phrase interrogative. Je transforme les phrases interrogatives suivantes en phrases déclaratives. Vas-tu à la maison des jeunes. Tu vas à la maison des jeunes. Est-ce que vous présentez des activités récréatives à vos enfants. Vous présentez des activités récréatives à vos enfants. C'est les enfants ont les mêmes droits sans exception et sans discrimination. إذا نتبقى نفس la phrase نحيدو ليها غير علامة استفهام لأن كانت عندنا غير لانطوناسيون تما. Les enfants ont les mêmes droits sans exception et sans discrimination. D. Font-ils leurs devoirs avant de demander leurs droits. إذا نديرو l'inversion ديال sujet verbe نديرو ils font leurs devoirs avant de demander leurs droits. إذا هذا هو الدرس ديالنا اللي كان. نتمنى تكونوا فهمتوه ديال لي تيب دو فراز. شفنا فيه لا فراز ديكلاراتيف لا فراز انتيروغاتيف. نتمنى تكونوا فهمتوا الدرس. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس تنقدم في القناه ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله الى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.